السلام عليكم مازال فلاون. Donc يقلع واحد trois joueurs l'équipe vainqueur. Il s'avère que les joueurs ils sont sélectionnés à l'équipe Paradou. هاد نزوير مقران اميزات نايمار كي ديبيتا سيكي ماتشي هذا شي نتاع الماتشي والسيا d'autant plus ربحنا تاع دما prochain tour. شنو تسيني؟ السلام عليكم. السلام. لعب الماتش، لعب contre اللوتيسمون، خدم الماتش العالي، لعب les passes نان bien الكل l'équipe وكتوسات. Ça la pression au début parce que ça mieux le match, mieux le match ça se la pression. نربح حنا ربحين تعدى. Mais est-ce que ça rajoute تربح score c'est ça ولا؟ لا هو نوصل score وخلاص. سير تعدي prochain tour demi-finale مشى زاد demi-finale الشيني. لعب demi-finale لكن يلعب الشيء يلعب المير. تسمى كي يلعب ماشي عندنا كي مرات. يعطيك الصحة bon courage، يعطيك الصحة. السلام. ويد اسلام، ويد اسلام عثمان. Donc c'est un joueur de la JSMB, donc il est sélectionné à l'équipe Paradou. Donc سنين العسل ماشي اسلام. Donc اسلام تروح من سي سي عن l'équipe lotissement. شي ما في الماتش والسي. نربح déjà سنين نعطيكم الصحة les supporters دي سمع supporter. نلعب الماتش العالي، gérer الماتش la pression. تراجع ما تروح 6 تراجع نربح un peu plus. Plus سمعت عبا مازال ما تصاي مليح. نزرك تلعب beaucoup plus gauche الشيني. Droite. Plutôt droite. Mais certaines difficultés يعني phase de jeu اللي كان ما تميزات l'adversaire normal كي بيك زاد تكتر l'adversaire. باش ندير deux trois joueurs ترجع عندنا demi-finale شي صار demi-finale. نشير الماتش، نشير الماتش، نسير ناوية نسير ناوية tournoi. شي sélectionné l'équipe Paradou لعبت JSMB. تاع كي tournoi باش تعرف ما تعرف ما تعرف tournoi تاع هذيك ناغي Bien sûr تساعد la préparation، تساعد باش نديفلوبي l'équipe de jeu. ما نخرجش غير يلعب فيول، ما نخرجش راه نسيوني ما نشوفو وش بوصي يلعب شي attaquant ولا milieu terrain؟ Terrain. Tournoi ما زاتك U15، tournoi U15 تخمم tournoi U15 زعما ديما كي tournoi كي تبقى الناس كي تساعدكم مليح مليح شنو ال joueur يلعب dans des clubs باش non كتبليسيت. تسيا maximum. Parce qu'il faut faire attention justement. تسيا au maximum éviter les contacts. L'objectif nous ال tournoi هذا شو؟ تساوي متى؟ تساوي l'équipe كي تقال l'équipe بدا هي هذيك الساعة اسلام كان ربي ان شاء الله. جوجل وين جوجل مع عبد الرؤوف وين شفت جيك la page deux fois فلاس تنزلتنا. Donc سيني مبروك d'abord la victoire، مبروك la qualification demi-finale. الله عليكم شكرا وياك ان شاء الله يخرجون وياك دخلنا tournoi اعطيهم الصحة الحمد لله. ميك ما كي ثلاثة les buts، ستة les buts، ما كي ثلاثة. ثلاثة surtout شمت كان marqué des buts deuxième mi-temps، شمت كان marqué des buts. نعم هذيك demi-finale وان شاء الله انا وإذا الله يعطيكم الصحة. واش poste يلعب شنو؟ 11. Attaquant. Attaquant. En même temps, c'est capitaine, شي capitaine d'équipe. من بعد مشيت صيفط لي entre jeu واحد فدت l'attaquant capitaine d'équipe. نسرح البالون، نلعب les passes، ويتعيط فيها. وتفكر ما شويه l'équipe lotissement. شنو يخسر شنو يخسر الماتش، شنو يخسر الماتش. موندي دا نربح. ما تربح مش justement donc تفكر فهمت. الشيء اللي انا sélectionneur l'équipe Paradou لعبت JSMB déjà وحكي هذيك مشي ساعدت الوقت ساعدت واحد JSMB avant نهار Paradou. مشتريني bien الحمد لله، الشيوخ العالي بريبارينا bien، لعب les matchs bien. لا l'équipe ساعد مش نتاع l'équipe Paradou فين Paradou. Vaincu sur Adel Mitla, je bien. Et parce que c'est très bon technicien. كان يزرب لي بزاف. انا سيريت كان تاكل تيري كان مرمى تيري. باسي صح. اي شي صار مشى زات واحد كيف البارادو. انا ما شاء الله انفع الخير. Pour le moment كده مزيان عاد تسمى il faut pas les étapes. على كل حال غادي مبروك في la sélection، مبروك في la qualification demi-finale. ان شاء الله تخدم مشوار العالي ماشي demi-finale، ان شاء الله finale. يعطيك الصحة، merci beaucoup. صح. الكاميرا ماشي.